السلام علیکم جی، میری لینڈ۔ اج اساں راجہ شبیر صاحب نے گھر آئے ہاں۔ ماشاءاللہ راتی بڑی زبردست دعوت ہوئی ہے اور گوشت میں سوچی سکنا دیسی مرغا۔ تساں سوچو کہ یہ دیسی مرغا، اتنیاں بڑیاں لتاں ہی۔ اس تو بعد انہاں ہرن نا گوشت ہے تکی سکنا۔ یہ اج اساں پیک کرساں، ٹو گو کرساں، نیو یارک آنساں۔ ہرن نا گوشت بھی تے ہرن بھی آئے۔ ہاں، اے السلام علیکم۔ راجہ طارق صاحب۔ جناب، تھینک یو، بہت شکریہ۔ یہ جناب، اسی اس ویلے صبح دا ناشتہ تیار کرن لگے۔ ہاں۔ تے باقی انہاں نال ہور کوئی دسنا ہے؟ تھینک یو۔ وہ راتی جناب اتھے ستے اساں تے اتنی بہترین انوائرمنٹ ہے کہ تساں سوچی نہ سکنے کہ یعنی آکسیجن لیول تساں صحیح ہے نا، تے مطلب تساں باڈی ورک صحیح کرنی ہے۔ تو اس واسطے لوگ جڑے نا وہ کھلی آب و ہوا چ رہنے، کنجسٹڈ چ نہیں رہنے کہ اتھے جڑی آب و ہوا وہ ٹھیک نہیں ہونی۔ ایسے ہی دسنے جی، یہ اتھے جڑا انہاں نا سسٹم ہے رکھیا ہوا کاشر، تے تھوڑا جہا ویو دسنے جی، ماشاءاللہ تھلے رہنے اتھے۔ اساں نے جڑے پاوی نے او انہیں کی گھلے چھوڑی گئے نے۔ کوئی مطلب کوئی سزا دتی نے انہیں تھوڑی بہت۔ راجہ امتیاز صاحب، ماشاءاللہ۔ تے یہ بڑیاں سپر گلاں کرنے۔ ہن تساں دسن کہ راتی انہیں کی تھوڑی جی ٹربل ہوئی گئی، انہیں کی ٹھنڈ لگی جانی ہے۔ تے راجہ صاحب پچھنا، راجہ جی کیا مطلب مسئلہ ہے؟ الحمدللہ جی، بڑا اللہ نا کرم شکر، اساں اتھے آئے ہاں، بہت اچھا لگا ہے۔ اور دیکھے جی کہ سب تو بڑی چیز یہ ہے کہ جگہ جڑی میں بڑی پسند آئی ہے۔ سب تو زیادہ یہ ہے کہ جگہ بہت اچھی جگہ ہے۔ اور راجہ مختار صاحب تہانوں جناب نے جڑا آؤٹ سائیڈ بھی تہانوں چیک کروان گے، یہ کافی خوبصورت جگہ ہے۔ تے الحمدللہ اللہ نا کرم ہے کہ اسی اتھے جناب نے بڑے عرصے زمانے تو بعد اس جگہ پر آئے ہاں، لیکن حقیقت یہ ہے کہ رات نوں بڑی خوشی ہوئی کہ جتنے بھی انہاں نے یار دوست سارے اتھے کٹھے ہوئے سن، گیٹ ٹو گیدرنگ کیتی ہے، تے بڑا ہی اچھا لگا ہے، بڑی اچھی گپ شپ ہوئی ہے، اپنی پرانی یاداں بھی تازہ کیتیاں نا۔ اور محفل جڑی ہے جی، خوب رونق دوبالا ہوئی گئی محفل نی۔ تے راجہ صاحب بڑے خوش، راجہ شبیر صاحب۔ تے چلو، برکت ہے کہ جڑی چیزاں جڑیاں نا، اے جڑی راجہ صاحب کہہ رہے ہیں ٹھنڈ شنڈ، اے تے ہن بزرگی حالت ہے جی۔ ہاں، تساں کی تھوڑا باہر نا ویو کرائی چھوڑنے، ونڈو ہی کرانے ہاں۔ تے اے راجہ شبیر صاحب جوانی کی رونن لے، یہ تے نہیں واپس ہوئی جی۔ تے بہرحال، اساں تساں کی جڑا نا، اے تھوڑا بہت باہر نظارہ کرائی چھوڑنے۔ اے تقریباً بہت، ایک تقریباً انہاں کو جگہ جڑی ہے نا، ایکڑ نے لگ بھگ ہے۔ تے تساں دوسرے سائیڈ پھرنا جی، جڑا ویو صحیح ہے۔ یہ کچن ہوئی گیا انہاں نا اپنے لیونگ روم نال۔ تے ہن تساں کی اساں جناب جدھر جانے ہیں نا، تے اے جڑا جھنڈا ہے، یہ اساں کول ہونا۔ اس واسطے کہ شاید جدوں اساں دنیا تو بھی جاساں، اس جھنڈے کی نال ہی کھڑساں۔ کشمیر آزاد ہوئے نہ ہوئے، لیکن اساں اپنی جدوجہد جاری رکھساں۔ تے تساں کی اے راجہ طارق صاحب آنے باہر نی ویڈیو کراؤ۔ اے سنو پئی ہے یار۔ ہاں، اے تکی نو، اے کار نے۔ پئی ہے۔ انہاں نا علاقہ جڑا نا، پتہ نہیں پچھے حد کتھے تک جانی ہے۔ وہ تو کوئی ککڑ بھی نہ رکھے نے۔ دیسی مرغے شرغے۔ اج کل راتی دیسی پکایا اس نے۔ تے میں زیادہ باہر نہ جانا کیونکہ ٹھنڈ بڑی ہے۔ ٹھنڈ ہے بہت زیادہ۔ تے تساں کی جڑا نا، وہ بعد ہی دساں صورت حال۔ تے اساں ہن مطلب، اے شروع کیتا، اساں ناشتے نے کم شروع کرنا ہے، چاہ رکھی ہے انشاءاللہ۔ تے اس تو بعد نیکسٹ ویڈیو سے دساں تے رب سوہنے نے حوالے جی۔